قبل اس کی دعوت خطاب دو پیر سید غلام عباس کاظمی صاحب آپ شادیوال کو ایک مجلس اعزا کا اعلان سماعت فرمائیں۔ مورہا 12-13 اکتوبر 2000 یہ مجلس اعزا ہے جو کہ جمعہ ہفتہ بوقت بعد از نماز مغرب مقام امام بارگاہ قصر ابو طالب مظفر پور میں یہ 2 روزہ مجالس اعزا منعقد ہو رہی ہیں، جس میں دونوں روز خطاب فرمائیں گے قبلہ علامہ غضنفر عباس توسوی صاحب آپ بہاولپور، قبلہ علامہ حاجی گلفام حسین ہاشمی صاحب یہ بھی دونوں دن خطاب فرمائیں گے، اور 12 اکتوبر کو ذاکر اہل بیت علی عمران جعفری صاحب آپ شیخ پورہ بحر المصائب قاضی افضال صفدر صاحب آپ خانے والی 12 اکتوبر کو، اور 13 اکتوبر کو شہنشاہ ذکر مصائب سید عمر عباس ربانی صاحب، سید الذاکرین سید غلام عباس کاظمی صاحب آپ شادی والی خطاب فرمائیں گے۔ مومنین سے شرکت کی استدعا ہے۔ دنیا میں جو بھی محب شاہ مشرقین ہے، دنیا میں جو بھی محب شاہ مشرقین ہے، بے چینیوں کے دور میں بھی اس کو چین ہے، باطل کے سامنے جو نہ جھکائے اپنا سر، سمجھو کہ اس کے ذہن کا مالک حسین ہے۔ منبر حسینی پہ فضائل و مصائب محمد والے محمد بیان فرمائیں گے۔ سید الذاکرین تغمہ سرکار صحیح شہباز قلندر پیر سید غلام عباس کاظمی صاحب آپ شادیوال، اور ان کے بعد سید الذاکرین سید عمران حیدر کاظمی صاحب آپ برے والا، ان کے بعد شہنشاہ ذکر فضائل و مصائب سید اقبال حسین شاہ صاحب آپ بجاڑ والا، ان کے بعد مولانا قبلہ عمران عباس قمی صاحب آپ لاہور، اور ان کے بعد مولانا قبلہ اظہر حیدری صاحب آپ راولی، ان کے بعد شہنشاہ ذکر مصائب ذاکر اہل بیت ملک علی عباس علوی صاحب آپ چونیا۔ ہلو جی، میں بابا جی نہیں جی کہہ رہا ہوں کہ بدل کہا دیں میری چلو جا دی کھا دیو بابا جی آؤ نہیں میرے کو نہیں ہونا بابا جی چلو بدل کہا دیں رجا نہیں میری کام کر دی دو ہی روٹی بدل کہا دیں بدل میں پھر کرانی ابھی وہ کسی آؤ پڑھو نا میں مدد کر دیں یا وہ مدد لو بسم اللہ۔ ہیلو یہ ہوں چھیتی چھیتی نکل جائے ہو۔ یہ تھوڑی چال بڑی مٹھی ہے، بس ٹھیک ہے ٹھیک۔ التماس ہے دعا۔ بسم اللہ الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط ربنا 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 تقبل دعا ربنا اغفر لنا۔ ایک صلوات پڑھو مل کے سید۔ اس پاک مجلس دی قبولیت واسطے ایک دفعہ بلند آواز نال صلوات پڑھو۔ جی میں سید لائے کے صلوات انجا کے صلوات پڑھو سین ایک نعرہ سناؤ میرے مولا جناب یا علی۔ یا رب یہ تار سانس کی جب تک چلی رہے، یا رب یہ تار سانس کی جب تک چلی رہے، دل کی کلی ولائے علی سے کھلی رہے، دنیا کی نعمتیں نہ ملیں کوئی غم نہیں، مجھ کو غم حسین کی دولت ملی رہے۔ ایک اور علیدہ
पर्दा गफलत का निगाहों से हटा दे या रब, जलवा भी यूसुफ ज़हरा का दिखा दे या रब, वारस हैदर कर्रार की नुसरत के लिए हर अज़ादार को मुख्तार बना दे या रब। लाखों दरूद जिस पे करोड़ों मगर सलाम, करते हैं जिसका जिन्नो बशर दिल से एहतराम। अब्बास सा जरी भी है अदना सा एक गुलाम, मौला हसन से माधी तलक हैं सभी इमाम। सब्र रदाए हक का समंदर हुसैन है, सब्र रदाए हक का समंदर हुसैन है, और अमन व आश्ती का पैगंबर हुसैन है। बिस्मिल्लाह। एक लफ्ज और अर्ज कर रहे हैं, परवरदिगार हरफ़े सदाकत हुसैन है, कुर्बानी अजीम की अजमत हुसैन है, ज़हनों की बस्तियों की शराफत हुसैन है। थोड़ा नीमा कर दिया। ज़हनों की बस्तियों की शराफत हुसैन है, और दुनिया में कायनात की बरकत हुसैन है। एक साज से गम है याद शाह मशरिकैन की, एक साज से गम है याद शाह मशरिकैन की, इंसानियत का दर्स है मजलिस हुसैन की। यानी बिस्मिल्लाह। थोड़ा ज़ौक देखदा होया एक और लफ्ज़ अर्ज कर रहे हैं। किस बादशाह दी नौकरी शुरू कर रहे हैं, किस मौला दी शान पेश कर रहे हैं। धूप की मौज में खुर्शीद का खून मिलता है। फ़ख्र पाकिस्तान सरमाए मिल्लत जाफरिया सैयद मोहसिन नकवी दी कलम चो निकलिया लफ्ज़ अर्ज कर रहे हैं। अपने वीर सैयद मोहसिन नकवी दी जुबान चो निकले लफ्ज़ आख रहे हैं। सैयद लिखता है, धूप की मौज में खुर्शीद का खून मिलता है, धूप की मौज में खुर्शीद का खून मिलता है, और सोग में परचम एहसास नगू मिलता है। हाँ, मगर इब्ने अली एक शजर है ऐसा जिसके साए में शरीयत को सकून मिलता है। यानी याली थोड़ा मठा जा नारा सुन के एक लफ्ज और आग जावा, तू किसके साथ उठेगा माशर की धूप में। तू किसके साथ उठेगा। हिंदू कौम दा बंदा है, हिंदुस्तान दा रहने वाला है। मुसलमाना नू मुखातिब हो के जेड़े लोग हजरत इमाम हुसैन अलैहिस्सलाम दी मजलिस नू रोकना बंद करना सवाब समझते हैं, उन्हां लोगों नू मुखातिब हो के आख रहे है, तू किसके साथ उठेगा माशर की धूप में। हीला तलाश कर कोई उस शोर शैन का। अल्लाह अकबर। तू किसके साथ उठेगा माशर की धूप में, हीला तलाश कर कोई उस शोर शैन का। हमको तो इत्मीनान है ये बात जानकर, होगा हमारे हाथ में दामन हुसैन का। यानी बिस्मिल्लाह। यानी शाबाश शाबाश। अली अली
واہ علی علی جی میں چونکہ تھوڑی طبیعت جڑی ہے بسم اللہ ایک لفظ اور آگ جاؤں بس اختصار مظہری بہتر ہے طول سے بس اختصار مظہری بہتر ہے طول سے اسرار عشق کیا کہوں قوم جہول سے ہندو قوم کا بندہ ہے ہندوستان دا رہن والا ہے جنی زبان چوں قلم چوں نکلے لفظ میں آخرے ہیں بس اختصار مظہری بہتر ہے طول سے اسرار عشق کیا کہوں قوم جہول سے وابستہ گو نہیں ہوں خدا و رسول سے اور منحرف ہوں میں تو فرو و اصول سے ہندو ہے اور منحرف ہوں میں تو فرو و اصول سے وہ لکھتا ہے لیکن میں پوجتا ہوں شاہ مشرقین کو کرتا ہے میرا کفر بھی سجدہ حسین کو بسم اللہ بسم اللہ جی میں یا علی دعا بمگدہ بسم اللہ میں لکھ وریا کھاں بس اختصار مظہری بہتر ہے طول سے ایک لفظ انہا ترجمہ کراں کہ لمبی چوڑی تقریر نالوں مختصر مگر جامع گل چنگی ہوندی ہے بس اختصار مظہری بہتر ہے طول سے ہندو ہے نا اسرار عشق کیا کہوں قوم جہول سے وابستہ گو نہیں ہوں خدا و رسول سے اور منحرف ہوں میں تو فرو و اصول سے ہندو ہے وہ لکھتا ہے لیکن میں پوجتا ہوں شاہ مشرقین کو کرتا ہے میرا کفر بھی سجدہ حسین کو بڑی محبت تو صدقے بسم اللہ علی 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 دعا پہ منگدہ جو میرے محسن محترم بانیان مجلس دا میرے مولا دے تدا بھی چھایا تھوڑا تشریف کے نا میں غریب سید دا پڑھیا 18 بھیراواں دی بھین اپنی بارگاہ قبول و منظور فرماوے جتنی دیر نوکری دیواں طبیعت ملا کے سن سو ایک دفعہ مل کے صلوات پڑھو سین دی ذات ماشاءاللہ لا لا ولا قوة إلا بالله العلي العظيم بسم بسم اللہ الرحمن الرحیم مل کے سلام الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام
اشرف الانبیاء والمرسلین صلی اللہ عرض پاک کردہ ہیں عارضی مان پھیلا دے حسب حکم پہلا بند شروع کر رہے ہیں عرض پیا کردہ ہیں عارضی مان پھیلا سمجھے تھک گئے یا پیدا ہی نیار زمان پھراوا دے تی آویں دیا ہنے تنہایات ڈھل پودنی بخت ڈل پاؤنن وقت شریفاں دے چند روزہ شایا بسم اللہ کرا ہنی عارضی مان پھراوا دے صدقے تھی وہاں صدقے جاؤ تے آویں دیا ہنے تنہایات ڈھل پودنی بخت ڈل پاؤنن وقت شریفاں دے چند روزہ شایا سیدہ دا جڑیاں عورتاں درخواستاں دے کے تے تیری کرن زیارت آیا سیدہ دے کلیو تینو پتھر مرے کلیو تینو پتھر مرے سے تیرے نال حسن بھر جایا بسم اللہ بسم اللہ بسم اللہ ہنی عارضی مان پھراوا دے اللہ اکبر تے آویں دیا ہنے تنہایات ڈھل پودنی بخت اصول زمانے دا ڈل پاؤنن وقت بادشاہ دے چند روزہ شایا سبحان میں پہلا بند پڑھیا ہے میرے کئی پھرا سمجھیں کئی نہیں سمجھے میں کیڑی جاد لفظ شروع کی تھے میرے پاک علیہ السلام دی کوفہ شاہی مولا ممبر تے بیٹھے میرا کہ ارشاد فرمائے حسن جی آقا جا ڈیک تسائی میرے دربار دے دروازے تے نہیں تعداد عورتاں کیوں آئین سرکار حسن گئے مستورات نو جا کے آکھیں مستورات نو مخاطب ہو کیا دن بی بی آؤ میرے بابا علی پہ آدھن تو سا ایڈی تعداد میرے دربار دے دروازے تے کیوں آئیں انہیں عورتوں نے ہاتھ جوڑ کرد کیتا ہے ابن رسول اللہ باب علی کو آکھ اساں درخواست گھن کے آئیاں جو ساں تیریاں دھیاں دی زیارت کرنا چاہنی ہیں بسم اللہ جناب حسن نے آکے ہوا جواب لیتا میرے آقا علیہ السلام ارشاد فرمایا حسن بچڑا میرا اپنا دل کردا ہے میں اپنی دھیاں نو اپنی شاہی وکھا چھوڑا میرے لال تسے جاؤ مدینے بھیڑن نال کھناؤ حسن بچڑا جی آقا تو کلثوم بھیڑ دے محمل نال ٹرنا بابا بسم اللہ حسین جی سردار تو رکیہ بھیڑ دے محمل نال ٹرنا ایک لفظ آکھا
حسنین شریفین ٹر پین میرے آقا علیہ السلام دی کنڈلے پاسو کوکا بلند ہوئی میرے پاک علیہ السلام نے ول کرٹھائے وفادہ قرآن عباس وفادہ پیمبر عباس دیوار للبتھلا کے پرند میرا آقا علیہ السلام قریب آگر شاہ فرمیدن عباس کیوں رنا ہے بابا رنا اس واسطے حسنین شریفین دی ڈیوٹی لائن ہے میں بانی دبال واسطے ہے کیا حکم ہے میں کہنے محمد بنال چننا ہے مولا علیہ السلام دی روندہ روندہ داڑی پس گئی ہے سید ارشاد فرمیدن تو زینب دے محمد لال بسم اللہ کرا ساری گل چھوڑا حسنین شریفین شہزاد علیہ السلام دے مدینے چاہن پھیڑن نال تیار کیتا ہے بابے دی شاہی ویکھ جڑا کوفے دے باہروں آئین سارا مضمون میں چھوڑا ایک لفظہ کھڑا چاہاں چک تھوڑی طبیعت جوڑا ہی ایک لفظہ جاواں میرا آقا علیہ السلام نو اطلاع دیتی سپاہیاں کیا کئی علی دیاں شاہی ویکھڑا گئیاں میرے پاک علیہ السلام نے تک چھوڑیا ہے بازار بند کرائے سید ٹردہ وڈی تھی دے محمل نکول ہے میری تھی زینب ڈے سا سفر کی ہو جا کی سائن دیا آنگے بابا علی میں اپنے ویرہ درہلے عباس درہلے حسنین درہلے بڑے رام لال سفر کر دی رہی ہے جڑا رام دا نام ہے مولا علیہ السلام روندے روندے زمین تبہ گن بابا کیوں رنے ہو سید دی آواز آندی ہوئے پیو صدقے تکلیفات تے مڈیاں پردیسن دیا تے 1400 میل دا پند کرسو جڑا نال پھرا دے سبحان اللہ سبحان اللہ سیدہ دا تسا نکھڑ کے مرنا ایک بھئی تو تے نہیں کبرا ایک جا رہی تے منو راہی آئے تلاڑے سنے اج پتھر جلے دیا سبحان اللہ مولا تر سلامت رکھے ایک دفعہ انجو صاف کر کے صلوات پڑھو سین دی ذات یا علی پاک زہرہ دا چند تھوڑے پردے سلامت رکھے میں 2 لفظ عرض کیتے ہیں مصاحب دے چونکہ سائن فرمیدن جو ساڑیاں مجلساں زینت دیا کرو ذکر علی دے نال مولا فرمیدن اس مجلس دی زینت ود ویندھی ہے جتھا میرے ویر علی دا ذکر ہوئے لہذا اس مجلس نے مکمل کرن دی خاطر پاک علیہ السلام دی شان دا ایک مصرع قصیدے دا سناواں اور ان دے بعد زیادہ زیادہ ایک یا 2 وینڈ کر کے دعا چلے سائیں ایک دفعہ مل کے صلوات پڑھو سائیں دی یا علی بسم اللہ تابعدار میں بادشاہ دی شان دا قصیدہ شروع کر رہے ہیں بسم اللہ ذکر علی جب کیا تو دل بہل گیا ذکر علی جب کیا یا علی ذکر علی جب کیا تو دل بہل گیا ذکر علی جب کیا تو دل بہل گیا ذکر علی جب کیا مزاج حاضر ہے ذکر علی جب کیا تو دل بہل گیا جو دشمن علی تھا وہ سنتے ہی جل گیا تھوڑا جے خیال چھڑ کے یا علی ذکر علی جب کیا تو دل بہل گیا جو دشمن علی تھا وہ سنتے ہی جل گیا بسم اللہ دیکھا علی کو لوگوں نے دوش رسول پر دیکھا علی کو لوگوں نے دوش رسول پر کتنوں کا دم تو موت سے پہلے نکل گیا
یا علی ایک لفظ اور آگ کے میں قصیدہ شروع کر رہے ہیں. کعبہ علی کا، مسجد و منبر علی کے ہیں، ابدال و غوث و کتب و کلندر علی کے ہیں. معاشر میں اہل حشر پہ آخر کھلا یہ راز، سوداگران خلد گداگر علی کے ہیں. یا علی بسم اللہ جی. میں تھوڑا تھکیا ہوا مزاج دیکھ کے، تھکی تھکی طبیعت دیکھ کے، کیونکہ میرے تو پہلے میرے تو تساں زیادہ دیر بیٹھے ہو، میں تھوڑی دیر بیٹھ کے تھک گیا. تو میں دو ترے ہستیاں نو سنیا، پاک عباس تنو رنگ لاوے. جیڑی جگہ تے میرے عزیز رک دے رہے ہیں اس مقام دا میں ایک لفظ آکھاں. میں کڑا سوچی نہیں جو میرے سامنے جاہل بیٹھے. جاہل او ہوندے جن دے پیر جاہل ہون. میرے پاک علی دا منن والا پیر سائیں نہ پڑھ ہو سکدے. بسم اللہ کراں، بسم اللہ. صدقے جاواں صدقے جاواں. یہ بڑی راز دی گلاں جڑیاں بزرگ پہ کر دین. انہاں نے بہت کچھ سنے ہے نا، اس واسطے یہ لوگ جڑے بزرگ ہوندے نے یہ ڈکشنری ہوندے نے، یعنی انہاں کول بڑا کچھ بڑا مواد ہوندا. اس واسطے وہ ایڈی دور دی گل کر رہے ہیں. میں تو یہ کڑا سوچے نہیں. جاہل وہ ہوندا ہے جن دے پیر جاہل ہون. میرے پاک علی علیہ السلام دا منن والا نہ پڑھ ہو سکدا ہے. یا علی جنہ دے ذہن میرے پاس ہے نہیں آنکھوں تو اتھا ایک لفظ سنا جاواں. علی کو ماننے والا عقیل ہوتا ہے. علی کو ماننے والا عقیل ہوتا ہے اور حقوق بنت نبی کا وکیل ہوتا ہے. جب بغض آل نبی دل میں لے کے مر جائے وہ پل صراط پہ جا کے ذلیل ہوتا ہے. یا علی بسم اللہ بسم اللہ. علی کو ماننے والا. اچھا تساں سارے نعرہ مارے. کچھ بندے میں ویکھ رہا جڑے غصے چ بیٹھے، میں بڑی جلدی چھوڑ رہا. بسم اللہ سلامت رہو جیو صدقے جاواں. میں قبلہ بڑی جلدی چھوڑ لیا لیکن ایک گل کر رہے ہیں. علی کا نام ضمانت ہے کامیابی کی. موسی صاحب علی کا نام قبلہ سائیں علی کا نام ضمانت ہے کامیابی کی. علی کے پیار سے جنت ضرور ملتی ہے. صدقے جاواں صدقے جاواں. کسے بندے پوچھیا ایک نمازی پریزگار مولوی جی نو قبلہ اے حضور تساں دن رات مسجد وچ ہوندے ہو، دن رات عبادت کردے ہو، تانوں اے پکے جو تساں جنت وچ ویسو؟ انہاں فرمایا اس سونے دی مرضی ہے. تساں تو بڑی جلدی پہنچے. یہ اس سونے دی مرضی ہے جتھے دل کرے بھیجے. اچھا وہ نکلے باہر ٹردا ٹردا ایک ملنگ سائیں دیوانے مستانے کو سیال عباس پیروں جتیاں لتھیاں. یا علی یا علی. او دیوانہ او ملنگ سائیں اے تینوں پکے جو تو جنت وچ ویسے. علی دے دیوانے سینے تے ہاتھ مار کے آکھیا جے جنت وچ میں نہیں ونجنا تیرے پیو جنت وچ ونجنا. سبحان یا علی. جنہ مرشد علی ایک مل کر آلہ سناؤ میرے بادشاہ دے نام دا. جی میں اچھا جنہ دے ذرا تیور تے غصے ہے نا، مزاج تھوڑا جا غصے، ان واسطے ایک لفظ آگ جاواں. بغیر نام علی جو اذان دیتا ہے آواز پیچھے پہنچ رہی ہے.
हुण पक होया बगैर नामे अली 40 साल हो गए उन्होंने हजरत इमाम हुसैन दी नौकरी ने पाक हुसैन अलैहिस्सलाम दी लजपालिए जरा नवाजिए ए सियालकोट मेरा घर है जिंदगी गुजर गई है जिक्र अली इबादत कुरान से कम नहीं जिक्र अली इबादत कुरान से कम नहीं जो है शरीक बज़्म वो रिजवान से कम नहीं मैं जाकर हुसैन अलैहिस्सलाम हूँ मिंबर नशी हूँ तख्त सुलेमान से कम नहीं किबला लफ्ज काखरिया जिमें थकिया नारा नहीं बिस्मिल्लाह या अली जिमें बगैर नामे अली जो ऐलान देता है खुदा के घर में वो झूठा बयान देता है मिजाज हाजिर है जेड़े फ्रंट सीट वाले हो तबीयत हाजिर है बगैर नामे अली जो अदान देता है खुदा के घर में वो झूठा बयान देता है अली के हक को तुम किस तरह छुपाओगे अली के हक की गवाही कुरान देता है बिस्मिल्लाह करा एक लफ्ज और आप जावा चूंकि अली वो बादशाह है जिन्हों मनण वास्ते ये जरूरी नहीं जो केड़ी जात दे जिन्हां दियां कबरां ते दीवे बलदे कराची तो लैके पेशावर पारा चनार तक जिन्हां दियां कबरां जिंदा न क्यों कबरां जिंदा न अली वली का जो दिल से गुलाम हो जाए सुभान थोड़े इश्क तो सदके अली वली का जो दिल से गुलाम हो जाए कसम खुदा की वो आला मकाम हो जाए अली के इश्क की जिस दिल में शमा रोशन हो अली के इश्क की जिस दिल में शमा रोशन हो तो उस पे आतिश दोज़ख हराम हो जाए मौला अली लजपाल दुनिया जान दिए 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 मौला अली जान दिए मौला अली लजपाल दुनिया जान दिए मौला अली लजपाल दुनिया जान दिए मौला अली लजपाल दुनिया जान दिए मुश्किल ना देवे जड़ा ताल दुनिया जान दिए या अली जी में जी में मौला अली लजपाल मुनिया जान दिए मौला अली लजपाल दुनिया जान दिए मौला अली लजपाल दुनिया जान दिए दस्ते कुदरत के इशारे को अली कहते हैं कुछ गल्लां वखरियां पाक अली ने मैनू दित्तियां दस्ते कुदरत के इशारे को अली कहते हैं
اور حق کے پر نور کنارے کھولی تو کہتا ہے مشکل میں علی کو بلانا ہے بدعت ہے ہم تو نبیوں کے سہارے کھولی مولا علی لاجپال دنیا جان دیا لاجپال دنیا جان دیا مولا علی لاجپال دنیا جان دیا جان دیا حاضر ہے جڑے تھکے ہو لنگر تیار ہے جا سکتے ہو شیر سنا جاواں ہر کوئی زمانے کا ولی ہو نہیں سکتا اور مظہر اوصاف جلی مت تولی اسے عقل کی میزان میں واحد ہے جو عقل میں آ جائے علی ہو نہیں مولا علی لاجپال دنیا جان دیے علی لاجپال دنیا جان دیے مولا علی لاجپال دنیا جان دیے جان دیے جان دیے علی کے ہاتھ کی چھوٹی سی ایک جنبش پر نبی کے دین کو عمر دراز ملتی ہے تجھے نماز میں میرا علی نہیں ملتا مجھے علی میں ہی ساری نماز بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ جی میں علی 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 صدقے صدقے مولا علی لاجپال دنیا جان جان مولا علی جان دیے مولا علی لاجپال دنیا جان دیے جان دیے سوچو تو ہر ولی کی کمائی علی علی سمجھو تو ہے دلوں کی صفائی ہو جائے سرد نار جہنم خدا گواہ دل سے کہے جو ساری خدائی مولا علی جان دیے مولا علی لاجپال دنیا جان دیے جان دیے کوئی ڈھونڈ کے لا گھر تو ملتا ہی نہیں درزہ کوئی ڈھونڈ کے لا ایک دو دن کی نہیں صدیوں کی اجازت ہے تجھے تو علی چھوڑ قلندر سا کوئی
جڑے کلندر مزاج لوگ بیٹھ بسم اللہ بسم اللہ علی لال یہ حکم کلندر ہے کہ آدم دوڑا ہر سال یہاں آ میری تقلید کیا کر ہو دور یا نزدیک تو سیون میں پہنچ کر مہدی کی ولادت کی یہاں عید کیا سلطان سندھ میرا مرشد سخی شہباز کلندر جنہ کتاباں ارشاد فرمائے حیدریم کلندرم مستم میں حیدریاں میں کلندراں میں مستم بندہ مرتضی علی ہستم فرمیندن میں علی دا بندہ کوئی بندہ کسی کو لو پوچھے کدہ بندہ ہے کیا جواب مل رہا ہے علیحدہ بندہ سوائے میرے مرشد کلندر لال دے سکی فرمیندن میں علی دا بندہ پیشوائے تمام رندانم سارے ولیاں دا میں سردار ہوں چھوڑ دیں بڑے کس طرح کہ سگے کوئے شہر یزدانم میں علی دی گلی دے سگا صبح دا ویلا سرکار کلندر سخی سیون دے چوکچ کھلوتن میں تیار ہاں مرشد دی بارگاہ پہنچن واسطے بادشاہ دی مجلس میں پڑھنی ہے انشاءاللہ پہلا دن مرشد کلندر لال کھول دوسرا دن شاہ عبداللطیف بھٹائی سرکار کھول شیر سنا جاواں سرکار کلندر سیون دے چوکچ کھلوتن کوسا بلند کیتے ارشاد فرمائے عزم عشق شاہ سرمستم میں مرشد دے نام وچ پاگل ہو گیا بندہ بارگاہ او ہستم میں اپنے بادشاہ دی محفل وچ روز جانا تے روز آنا بندہ بارگاہ او ہستم من بغیر علی ندانستم میں علی تو بغیر کسی نو جاندہ ہی نہیں علی اللہ از ازل گفتم کوئی ہے جڑا کلندر تے فتوہ لاوے حیدریم کلندرم مستم بندہ مرتضی علی ہستم پیشوائے تمام رندانم کے سگے کوئے شیر یزدانم دو بیبیاں آ گئیاں کلندر بادشاہ دی نگریچ بادشاہ دی حاضر ہو گئیاں بادشاہ نرینہ اولاد کوئی نہیں جہاں تاریخ سندھ تے نظر ایک لفظ آگ چاہوں سرکار کلندر نے ملنگا نے ارشاد فرمایا کوئی لنگر نے آج چاہ پانی پیش کرو انہوں نے کہا بادشاہ کسی شہدی لوڑ نہیں بالکل پرباش سرکار فرمایا اگر لنگر نے آج نہیں تو پان گلوری پان سندھ دے دسترخوان دی ایک زینت چیز پان گلوری اے پان کھانا پان پیش کرو ایک بی بی چایا پان کھا لیا دوجی بی بی نے پان ضائع کر چھوڑیا بادشاہ دی کچہری چھونے کے لیے وقت مقررہ تھے مولا نے لجپالی کی تھی ایک بی بی نے مولا نے پتر عطا فرمایا اپنے پتر نو چاہ کے بادشاہ دی کچہری پیش ہوئیاں دووے ہوا بی بیاں سرکار نے ارشاد فرمایا کیا ہے بادشاہ تھوڑی دعا دے صدقہ مولا پتر عطا فرمایا بادشاہ نے دوجی بی بی دے پاس اشارہ کر کے ارشاد فرمایا تیرا پتر کے تھے بادشاہ کوئی نہیں میرے مرشد کلندر لال نے ارشاد فرمایا اساں تا دے چھوڑیا اساں دے چھوڑیا جی میں اٹھیاں ٹریاں آپس وچ مشورہ کیتا تینوں کیویں مولا نے رنگ لایا اس آکھیا جڑا بادشاہ نے پان عطا فرمایا وہ میں پان کھادا بادشاہ نے رنگ لایا تے اپنا پان کتھا ضائع کیتا تاریخی سندھ جنی نظرے اس آکھیا جڑا سیون تو باہر نکلے سٹیشن جڑا سیون سٹیشن دے نال چھوٹی چھوٹیاں پہاڑیاں پبیاں پتھر میں انہاں پتھراں چ ضائع کیتا اس جا کے اس مقام تے پتھراں چ ویکھیا چھوٹا جہا بچہ کھیڈ رہا سرکار کلندر دے کول ول آئیاں مرشد کلندر لال دے کول ول آئیاں بادشاہ سانو ساڑے پتر مل گئے سخی نے خالق دی بارگاہ سجدہ کیتا تے کیا کیا نعرے علی دے لاوے سیون دے نعرے علی دے لاوے سیون دے پاکے
صدقے جاواں نہیں نہیں توڑی تھکی طبیعت دے کے ایک اور لفظ آگ جاواں جنہ دلے وچ میرا مرشد علی وسدا ہے جنہ دلے وچ میرا بادشاہ علی وسدا ہے علی او بادشاہ ہے جڑا ہر مقام تے لج پالی کردا ہے کیویں لج پالی کردا ہے ایک نبی نے اکھیاں مل گئیاں نبی نے اکھیاں مل گئیاں علی بادشاہ دے در تو کسے پوچھیا تینوں اکھیاں کیویں مل گئیاں تو اس نبی نے کیا جواب دیتا اللہ دے شہر میں تے گھر میں کمایا اللہ دے شہر میں تے گھر میں کمایا گیا ہویا نور میرا واپس کرایا گیا ہویا نور میرا واپس کرایا جیون علی دے لال دنیا جان دیے میرا گانا سنا علی دا نام دا لال دنیا جان دیا یا سبحان عائشہ دیاں تنگ گلیاں وچ دیگر ڈھل پئی دیگر تو بعد شام ہو سی کوئی 2 میل تو آئے کوئی 4 میل تو آئے کوئی 10 میل تو آئے اس سین دا اندازہ کر جائے شام ونجنا اچھا انہاں بزرگوں بڑا سونا ایک لفظ آکھے انہاں دے لفظ دی ترجمانی کردہ ہے ایک لفظ آکھ جاواں لاشوں کو رسیوں میں جکڑے لیے پھرو لاشوں کو رسیوں میں جکڑے لیے پھرو سیدانیاں تو گھر سے نکلتے ہی مر گئی اے شام دیاں تنگ گلیاں وچ تے جڈا یسرب دی شہزادی تے بور لیے شام دے راواں وچ بور لیے شام دے راواں وچ جڑی ناری اکھے ول ول سانگ برا دی بی بیا دی ذرا پڑھ قرآن ذرا پڑھ قرآن منو راہ مل ونجے میں شام دا ویلا ایک اور وین کر جاواں اے شام دیا اے گولی شام اے شام دیا تنگ گلیاں وچ تے جڈا یسرب دی شہزادی تے بور لیے شام دے راواں وچ بور لیے شام دے راواں وچ جڑی نائی نو ویر مرا کے شام دے باہروں آئیے جدید دک سپاہی گھوڑا دھوڑا کے باکر دے بابے کھولا ہے بیمار مہاری قیدی ساڑے بادشاہ دا حکم زہرہ دیاں نوت دیاں پیدل ٹر کے بازار چو لنگ کے میرے دربار شامل تھکے بیٹھے ہو آخری لفظ آخرے سید روندہ زمین تے بے گیا کہیں بھی ڈٹھے جڑی تہجد گزار سیدان دی تہجد گزار بانی فض ہے بابا یہ نوکرانی ہے تو مدینے والے سیدان ساڑی تو سین ہے نا وہ سید نہیں جڑے سین فضا نو سلام نہیں کر باکر دے بابے نو رات رو دنے کے کھلت مامل تو ہی میرا تھی ہے جو عباس عزیر تو لت یہ میرا تبری اکھا چم کیا دیئے تھک پہ حسین سوار تھی ون مہارا میں آپ کھچ دیا سیدادے دادی تھکیا نہیں مسلمانہ دا تازہ خط ملے سین خط پڑے
ماتم کر دیے بطول دی دید محمل دے قریب آئیے ایویں محمل نال متھا لا کے دیے ہن لہیا تیرے ٹرن دے موسم آ گیا علی دی تھی لتھیے انہیں باکر دے بابے کولا کہ یہ سجاد ٹرنا میں چھوڑ دیتی مجلس رات تو بیٹھو رونا ہے سیدی آلی رونا ہے سوات جڑا مک گیا پاندیو سوکھا تے ہنے آکھی منزل آ گئی تے تیری پاک چادر تیرے سر تے نہیں ہوگا یہ آنکھ میری رنگ بدلا دی تاریخ چ لفظ آوے سی وچ شاہ